ما اول سرا مئے برزا طلبہ سرا نشتگیں واجہانی منت ءَ گراں اور دومی شمئے دیوان ءَ مشتاق ءَ ہمینچو گپ جاہ ما چے نہ، ما لٹریچر ءِ ادب ءِ یک نودربری ءَ، پرچہ کہ ہما دنیا ءَ کہ ہر گام ءَ منا سما بی کہ ما ہچ نہ زاناں۔ اے آئی ءِ مہر ایں۔ تو ما سرپد باں کہ جارچینی ءِ دور ءَ ہم نوک بیگ لوٹی۔ یک زمانگے بیتہ مئے کرا مردم توار کتہ، بلکہ گوستگیں you be L award ءِ سلسلہ ءَ تو حبیب یونیورسٹی ءِ انعام ندیم ءَ را نبشتہ کتگ کہ پاکستان ءِ فلم اسٹار یا ٹی وی ءِ آرٹسٹ ءَ لوٹائینتی، تو آئی ءَ را کہ مردم کہ اے رنگ ءَ توار کتگ اتاں، تو نندوکیں دیوان ءِ نبشتہ کار، شاعر باز پریشان بیتگ اتاں کہ ایشی وا ربیت ہلاس بیتا۔ اے زمانگ کہ سے کٹتا، نوکیں دور ءَ لازم نہ کہ مردم چو سک باز ہما بی ایس او زمانگ بیتا نا، مردم توار کتگ کہ پلانی پیدا کہ تو مئے پیمیں نزوریں مردمے دلپٹ بیتگا۔ او آئی ءَ را ہارٹ اٹیک ءِ ہم امکان است اتاں کہ بہ بیتیں۔ تو اے زمانگ کسیں کٹتا ہلاس بیتا۔ تو خیر ما منی نبشتہ سید ءِ شاعری و صبا ءِ نگد۔ ما مدام ہمے ہیال کناں کہ اگاں سید ہاشمی مہ بوتیں، صبا، اے صبا نہ بوتگا کہ مرچی ما آئی ءَ، آئی ءِ کارانی منت ءَ زانیں۔ ہر مزنیں انسانی ءِ نزانشت ءَ، بزاں کہ لاشعور ءَ، مزنیں مردمی ءِ نقش و رنگ ہر وڑ شام دیاں۔ انچو کہ سید ءِ جند ءَ پہ وتا ملا پازل یک یادگارے کرتگ و ہر جاہ گوں آئی ءَ گپ و ترانی بیتگ ءَ کہ آنل ءِ یات و پازل ءِ دیوان زندگیں روچاں گوں ما ہمراہ آں۔ انچو غالب ءَ کہ بیدل ءَ چہ کمے اوں اے کپ و آ کپ نہ بوت و گوشتے کہ طرز بیدل میں ریختہ خینا، اسد اللہ خان قیامت ہے۔ بلے اے گپ شموشگی نہ انت کہ اے انچائیں پدگیری یے نہ بوتا کہ بس بیا وتا پلانی ءِ رنگا کنیں یا پلانی چو سگریٹ کشی ءَ انچو دارو وارت ما ہم بوریں۔ اے پدگیری ءِ پشدرا اے ہیال ہمگرنچیں کہ پلانی ءِ پیما گوشگی انت یا پلانی ءِ پیما نبیسگی انت، کار کنگی انت۔ صبا ءِ سیالی گوں سید ءَ ہمے رنگ ءَ بوتا کہ 82 ءَ پد تا 2011 ءَ 29 سال ءَ ہمینچو کار پہ وتی زبان و بلوچی ءَ کرتگ کہ منی دیما مزنیں ادارہ و اکیڈمی ہم نیست ءَ کہ ما آیانی درور و مثال ءَ بدیاں۔ باز و اے گپ ءَ منی کہ پلانی اگاں ما وتی کشک و منزل مہ کرتیں، ما ادا سر نہ بیتگ اتاں۔ باز چو گوشی کہ من چہ کس ءَ رنگ نہ زرتا، کسی راہبندانی پدگیری نہ کرتا۔ انچو چک چہ مات و پتے یا وتی ربیدگ ءِ آرکیٹائپل ءَ چہ آزات نہ بی۔ ترس و مرگ، نیکی و بدی آئی ءَ چہ کسانی ءَ رسنت۔ ہمے رنگ ءَ باز ندکار و شاعرانی نزانشت ءَ زندگ و رپتگیں مردمانی چشیں رنگ و نقش یک نہ یک رنگے ءَ ہست و گندگ باں۔ صبا اولی مردم ءَ کہ آئی ءَ سید ءِ شاعری ءِ زانگ و پوہ بئیگ ءِ ہمراہی ءَ ہما مردماں ہم سرپد کنگ لوٹ ایت کہ سید ءِ بارہ ءَ وتی جوڑ کرتگیں دنیا ءَ سازتگ ءَ و ہمے گوشگ ءَ اتاں کہ یکے سید گران گوشی، وتگڑیں لبز چہ وتی نیمگ ءَ ٹہینیت و کارمرد کن کہ بلوچستان ءِ ہچ دمگ ءَ گوشگ و کارمرز نہ باں۔ صبا ہمے رنگیں لیکہ ءِ واہنداں چو پسو داں۔ سید ءِ غزل و پربندانی سرا دو زنڈیں ایراد ہر دور و زمانگ ءَ آرگ بیتا۔ اولی ایش کہ آ مشکل پسند انت، دومی ایش کہ آئی ءَ وتگڑیں زبانے اڈ کرتا۔ اولی ایراد و تکست ءِ آسانیں پسو ایش انت کہ اگاں ایراد گروک وتی زانت و زانتکاری ءِ قد و بالاد ءَ بچاری، آ شر سرپد بی کہ سید مشکل پسند نہ انت، بلکہ آیانی وتی جند آسات پسند انت۔ پرچا کہ ادب ءِ وانوک و اخبار ءِ وانوک ءِ درمیان ءَ مزنیں پرکے بیت۔ ادب چہ وتی وانوکاں لہتے لوٹ کن و اگاں آئی لوٹاں ڈلگ چار کن، گڑا ادب ءِ مرگ گوں آیاں ہچبر رامگ نہ بیت۔ صبا ءَ سید ونتا، کسی ءِ دپ ءَ نہ اشکتا کہ آ اے رنگیں شاعرے بیتا۔ گوں ما مستریں جیڑہ ہم ہمیش انت کہ ما شاعر و ندکار ءِ ساچشتانی وانگ ءِ بدلا چہ دگراں جست کنیں۔ ببخشے۔ مستریں جیڑہ ہمیش انت کہ ما شاعر و ندکار ءِ ساچشتانی وانگ ءِ بدلا چہ دگراں جست کنیں کہ پلانی باریں چونیں شاعر و ندکارے بیتا۔ پدا ہمیشی ءَ تیوگیں زند ءَ دل ءَ بندیں و یادگار کنیں کہ اے زانشی و اکیڈمک راہبندے نہ انت۔ صبا ءَ یک گپے جوان گیشینتگ کہ لبزانک و روتاک دو جتاہیں چیزاں۔ روتاک ءَ کسے ہم ونت کن، بلے لبزانک ءِ وتی راہبند و تکنیک باں، داں آیانی بارہ ءَ سرپدی مہ بی، ما آئی ءِ اندر ءِ مانا ءَ سر بوت نہ کنیں۔ ادا صبا ءَ اے درور و مثال پمشکا داتگ کہ سید ہاشمی ءِ وانگ و سرپد بوگ ءَ ہمینچو سنچ و زانت، زبان و آئی ءِ گالریچ ءِ بارہ ءَ سرپدی بہ بی کہ سرپدی بہ بی۔ دومی کسے اے ہم بزانت، سرپدی بہ بی کہ ردانک اور شعر ءِ نیام ءَ تپاوت چی انت و دوئینانی سرپد بوگ ءَ دو رنگیں پہم و زانت درکار بیت۔ دومی کسے اے ہم بزانت کہ آ شعر وانگ ءَ انت۔ من بگوشاں کہ مارگ و صبا گپ ءَ انت۔ من بگوشاں کہ مارگ و محسوس کنگ ءِ ہاترا، پرچا کہ آرٹ ءِ سیادی گیشتر گوں مارشت و محسوسات ءَ بیت۔ ہما زبان ءِ سرا دسترسے مداری، گڑا آ ایوک ءَ اعتراض کرت کنت و بس۔ کریچ و اگریچ ءِ جیڑہ، اے ہما زمانگ ءِ گپ اتاں کہ سید ہاشمی ءِ لبز ءِ بارہ ءَ باز مزنیں قصہ ئے کہ نہ کنت مرگ ءِ شلیں اور ترونگلیں انت منا کہ زند ءِ کہرمیں آسا چو کریچ و اگریچ ءَ مردماں وتی لبز ءَ را مانا نیست، ایشی ءَ وتی نیمگ ءَ آورتا۔ گڑا آ ایوک ءَ اعتراض کرت کنت و بس و کریچ و اگریچ ءِ اڑ و جیڑہ و دیر گیشتگ و انگت ہم اگاں ما بے تاملی و سہل پسندی ءِ نظریاتی فریم ءِ شیطانی چکر ءَ چہ در بیائیں، گڑا بازیں اڑ گیشت کاں۔ صبا ءِ گوشگ ہمیش انت کہ ایشی ءَ کہ مردم سید ءِ وتگڑی گوشاں، آ بندر ءَ آئی ءِ درشانداب انت۔ دگہ ہمے گپے کہ مئے براہندگ آئی ءَ ڈالچار کناں، آ ایش انت کہ ہما چیزا کہ ما وتگڑ گوشاں، آ بندر ءَ سید ءِ جند ءِ اسلوب، اسٹائل انت و سید ءَ چہ ایدگہ ازمکاراں جتا کن۔ صبا اولی مردم ات، آئی ءِ دور ءَ یا پیش ءَ کسی ءَ کہ سید ءِ سرا گپ جتگ ءَ یا چیزے نبشتہ کرتگ ءَ، آیانی پسو زانشی رنگ ءَ ہمائی ءَ داتگ اتاں۔ من اے گپ ءِ جنگ ءِ وہداں ہچ وڑیں ترسے دل ءَ نیاراں، صبا گپ ءَ انت کہ سید ءِ غزل ازمی حساب ءَ ہمینکر سرجم و برجم انت کہ دنیا ءِ کجام ہم لہرک ءِ سرپا ایر کنگ بوت کاں۔ صبا ءَ سید ہاشمی ءِ سرا پنچ نبشتانک وتی نبیسگ ءِ بنگیجی دور ءَ نبشتگ ءَ۔ ہمے 84 و 5 ءِ زمانگ انت کہ آ بلوچی ءَ نوک انت و لبزانک ءَ کوہن، بلے لبزانک ءَ کوہن و کتاکار انت۔ ہمے کتاکاری آئی ءِ چرے نبشتانکانی شما جوانی ءَ سہرا انت۔ اے نبشتانکانی پژدر ءَ ہمے سہرا انت کہ صبا ءِ نبشتانک اے دگرانی پدکرد ءَ نویسگ بوتگ انت۔ ہمایاں کہ سید ءِ شاعری ءِ سرا ایراد گپتگ و کچہ چینی کرتگ۔ یک نبشتانکے کہ سید ءِ سرسچگ، بے ننگی ءُ بے آسریں کردی نگد ءِ بارہ ءَ جاگہ کنت۔ اے دگہ چاریں نبشتانکانی تہا ہم آ ایوک ہیال و گمان ءِ گپاں نہ کنت، بلکیں راسبند گری، بزاں منطق ءِ راہبندا گوں جنزان کنت۔ منی ہیال انت کہ باز کم چشیں مردم باں کہ منی اے ہبرا گوں تپاک مکن کہ سید ءِ پیمیں زبان زانتیں مردم بلوچی ءِ پڑا دگرے بی۔ اے بٹاکے نہ انت، بلکیں انچیں راستی یے کہ ایوک کور کشک و نزانتکاریں مردم چریشی ءَ چہ دلتنگ باں۔ صبا اولی رندا سید ءِ کاراں چہ عبداللہ جمالدینی ءِ منت ءَ آشنا بی۔ یک روچے منی گرانمازمیں استاد پروفیسر عبداللہ جان جمالدینی ءَ گوشت، سید یک مردمے نہ، بلکہ یک ادارہ ئے۔ سر ظاہر ءَ من اے ہبر باور نہ بوت کہ بلوچی زبان و ادب ءِ ہشکاوگیں پڑ ءَ چشیں بے دروریں لال و مروارد ہم بیت کن۔ بلے واجہ جمالدینی ءِ پیمیں مردمانی گپ بے بن و انچائیں نہ باں کہ اشاں کسے سرگوز بکن۔ پمشکا ما ہم مزنیں بچار و پکری ءَ کپتاں، تاں ہما وہدا کہ شاہزانت و درگالیں سید ءِ کتاب منا دست نہ کپتاں۔ وانگ اوں بنا کت، من اے ہبر ءَ سک حیران اتاں کہ اے مردمے بوتا کہ بے گوازیں زرے و ایشی نبشتانکانی تہا مہلوک چی چی شوہاز بکنت و پدا چی بزیریت و چی یلہ بدنت۔ صبا ءِ سید ہاشمی ءِ بارہ ءَ ہمے چندیں نبشتانکانی تہا آئی ءَ ہر گام ءَ یکے سید ءِ گیشینگ و مانا کنگ ءِ جہد کرتگ۔ دومی آئی ءِ ازمی بستار ءِ سرا گپ کرتگ و آ چہ ایدگہ شاعراں جتا و گستا کرتگ۔ سیمی ہما مردماں کہ سید ءَ ایوک کانل ءِ شاعر سرپد بیتگاں۔ صبا ءَ گوشتگ کہ آئی ءِ گورا ہانل باز مانائی چہرے کہ آئی ءَ یک مردم و نامی ءَ گوں ہمگرنچ کنگ نہ بیت۔ سید ہاشمی ءِ قومی شاعری آئی ءِ ہما نبشتانک انت کہ واجہ کریم زی نشتگاں سرپد باں، ظفر کریم۔ سید ہاشمی ءِ قومی شاعری آئی ءِ ہما نبشتانک انت کہ مبارک ءَ 80 ءِ زمانگ ءَ مبارک قاضی ءَ نوکیں شاعری ءِ مئیل نبشتگ ءَ و اودا سید ءِ ہچ گپ و تران کنگ نہ بیت، بلے کسانیں درائیں شاعرانی نام گرگ بیت انت۔ صبا ءَ آئی ءِ پسو ہمے نبشتگ کہ زاناں سید ءَ راجی شاعری نہ کرتگ کہ اے یک شاعری ءِ ہم مثال دئیگ نہ بوتگ۔ اے گپ ءَ ہرکس زانت کہ بلوچی شاعری ءِ نوکیں مئیلانی ردا سید ہما نام انت کہ آئی ءِ سرا ہمینکر نبیسگ بہ بیت کم انت، پرچا کہ بلوچی غزل سید ءَ ہمینکر نوک دروشم کرتہ کہ غزل ءِ روایت ءِ سرجمیں تاریخ ءِ کجام مستریں غزل ءِ شاعر ءِ سرپا مردم پہ پہر سید ءَ اوشتارینت کن۔ البت سید ءِ راجی شاعری ءِ بارہ ءَ آئی ءِ لیکہ اے رنگا انت کہ سید ہاشمی ءِ سیاسی پکر و تاریخی آگاہی شعرانی شم و شینکاں جوانی ءَ گندگ کایاں۔ بلے سید ءِ مزن مزنیں سیاسی چست و ایرانی گپ انچش لام لام و نرم نرم ءَ کرتگاں کہ دل ءِ جہلانکیاں ایر نندنت و پدا انسانی سسا و سما ءَ اپیل کناں۔ ازمکار مدام ہمے داب ءَ گپ جاں، آ نعرہ و سلہی نہ جاں۔ سید ءِ شاعری ءِ بارہ ءَ صبا ءِ پکر و سسا دو رنگیں نیاں۔ وہدے آئی ءِ ربیدگی رنگ ءَ چاری گڑا سید ءِ شاعری ءِ بارہ ءَ آئی ءِ گپ اے رنگیں باں۔ اولی گپ اش انت کہ سید ہاشمی ءِ زبان ءِ شم و شینکاں ترا تیوگیں بلوچستان ءِ جغرافیہ گندگ ءَ کئیت۔ آئی ءِ کوہ، کوچگ، آئی ءِ پل، گواڑگ، آئی ءِ ڈنگر و دار، آئی ءِ ترشتیں تلار و میزریں ڈن و ڈگار و آئی ءِ زید و بلگزار، آئی ءِ مڑاداری و منگہی، دراہ سید ءَ غزل ءَ را بلوچی دروشم دئیگ ءِ ہاترا کارمرز کتگ۔ گوستگیں روچاں کہ من کہ وہدے مکران ءِ تر و تاب ءَ شتاں، گڑا گوں وتی یک مشاہدہ یے ءَ منی ذہن ءَ سید ءِ اے شعر ءِ معنی ءِ درائیں ستا و پرت یک یک ءَ پدر کتاں کہ گوشی کہ درتک ءَ بوہنگیں پہ گل ءِ رکاں، دل گوشے لال ءِ شمشک ءِ تاکے۔ اے شعر ءِ لذت تاں دیر ءَ نہ ایوک منی جند ءَ گپت، بلکہ اودے بزرگ و سنگتاں ہم باز رندا ایشی وانگ ءِ پرمائش کت۔ صبا ءَ بلوٹتیں سید ءِ ہر پہناتی سرا نبشتہ کرتگ ءَ، پرچا کہ سید نہ ایوک آئی ءِ یات ءَ، بلکہ آئی ءِ ہسٹری میکر بلوچی۔